چي موت جو منظر ڏاڍو ڏکيو آ، اوچتو ايندو يار ان لئه بڻجي پئو هوشيار ان لئه بڻجي پئو هوشيار. چي ابا خيال ڪجان اڄ خطرو آ متان دشمن حملو ڪري. چي مجال اٿس مورچو منهنجو صحيح آ هٿيارن کي تيل ڏنل آهن اچي ته خبر پئي. دشمن انهي کان وڌيڪ هو اسان جو تيار بيٺو آ انهي جي لاء تياري ناهي. هن دشمن جي لاء ته تياري ڪيون ٿا هن دشمن جي پرواهه ناهي. الله کان دعا آهي ته شل سمجهه عطا فرمائي. چي موت جو منظر ڏاڍو ڏکيو آ، اوچتو ايندو يار، ان لئه بڻجي پئو هوشيار. ڪانڌي ڪلهن تي جنازو کڻي پو مٽيء جو رکندئي بار، ان لئه بڻجي پئو هوشيار، ان لئه بڻجي پئو هوشيار. ماء مٺيء جي پيٽ جي اندر وقت گذاري عجيب دنيا جي هن فاني جهان ۾ آهين مٺا تون غريب ها آهين مٺا تون غريب ملڪ الموت به اوچتو ايندو ساهه ڪڍڻ دلدار ان لئه بڻجي پئو هوشيار ملڪ الموت به اوچتو ايندو ساهه ڪڍڻ دلدار ان لئه بڻجي پئو هوشيار روح جڏهن ٿو جسم مان نڪري غيبي اچي آواز. روايت ۾ ايندو آهي ته اهو ٻڌندو آهي، اهو ٻڌندو آهي جيڪو مرڻ جي قريب آهي، پوء وس نه هلندو اٿس، پوء بي وس آهي. چي روح جڏهن ٿو جسم مان نڪري، غيبي اچي آواز، ڪاڏي وئي تنهنجي جواني ٻانها، ڪاڏي وئي انداز ها، ڪاڏي وئي انداز. ڪاڏي وئي تنهنجي جواني ٻانها، ڪاڏي وئي انداز ها، ڪاڏي وئي انداز. ڪفن سندي پوشاڪ ۾ هوندين، توڙي هجين سردار، ان لئه بڻجي پئو هوشيار. ڪفن سندي پوشاڪ ۾ هوندين، توڙي هجين سردار، ان لئه بڻجي پئو هوشيار. ڪنهن جو جوان پٽڙو هليو ويو، ڪنهن جو گذاري ويو ڀاء، ڪنهن جو پيء، ڪنهن جي ڀيڻ، ڪنهن جي گذاري وئي ماء، ها ڪنهن جي گذاري وئي ماء. قبر ۾ هڪ ڏينهن هر ڪو ويندو، قبر ۾ هڪ ڏينهن هر ڪو ويندو، روئندا پيا ٻچا ٻار، ان لئه بڻجي پئو هوشيار. مل موت جو منظر ڏاڍو ڏکيو آ، اوچتو ايندو يار، ان لئه بڻجي پئو هوشيار. منڪر نڪير ٻئي قبر ۾ ايندا، ٿيندين ڏسي بي چين. ايڏا خوفناڪ هوندا. الله جي رسول فرمايو، وڏو انهن ۾ داٻو هوندو، وڏو ڀؤ هوندو انهن کان. چي منڪر نڪير ٻئي قبر ۾ ايندا، ٿيندين ڏسي بي چين. ڪير ٿي پرور ڪير پيغمبر، ڪهڙو آ تنهنجو دين ها، ڪهڙو آ تنهنجو دين. ڪارا رنگ جا خوفناڪ منظر، آواز ڪڙڪيدار، ان لئه بڻجي پئو هوشيار. ڪارا رنگ جا خوفناڪ منظر، آواز ڪڙڪيدار، ان لئه بڻجي پئو هوشيار. نيڪ محمد قبر جي لئه تون ٺاهه هتي سامان. روزو نماز ۽ خير خيراتون راضي ڪر رحمان ها راضي ڪر رحمان سون ميرا فضل ڪري ڪو پرور سون ميرا فضل ڪري ڪو پرور عمل تي ناهي اعتبار ان لئه بڻجي پئو هوشيار. قرآن شريف ۾ الله سائين فرمايو آهي ته ڪيترا اهڙا ماڻهو هوندا آخرت ۾ جنت جهنم ۾ به الله تعاليٰ هڪ ٻئي کي ڏيکاريندو. اها الله جي مرضي آهي جهڙي مهل ڏيکاري. ڏسو هنن جو منظر هو ڪيئن باهه ۾ سڙن ٿا توهان ڏسو ڪيئن مزي ۾ جنت ۾ ويٺا آهيو. ڏسندا هڪ ٻئي کي وچ تي پوء. ڪيئن الله تعاليٰ انهن کي ڏيکاريندو؟ ڇا شيشي جو ڪجهه به ڪيئن هوندو؟ پر ڏسندا سهي، الله جي آڏو اها شيء ڏکي ڪانهي. پوء هيڏانهن وارا جو ڏسندا ته اڙي هو ته چڱو ماڻهو هو، دنيا ۾ ته ائين اسان چڱو سمجهنداسين. رڙ ڪري چوندس ته ايڏهين ڇا ٿي هئي؟ ايڏهين تون ڪيئن؟ تون ته ڀلو هئين، تون ايڏهين جهنم ۾ ڪيئن؟ قرآن ٿو چئي ته پهرين دانهن اهو جهنم ۾ سڙڻ وارو ڪندو ته دنيا ۾ مون کي چڱو سمجهندا هئو پر توهان کي خبر ڪانهي. پهرين ڳالهه اها ڪندو ته لم نڪن من المصلين چي دنيا ۾ مان نماز نه پڙهندو هوس تڏهن اڄ هيڏي سڙان ٿو. الله کان دعا آهي ته الله تعالي شل توهان ۽ اسان کي نماز پڙهڻ جي توفيق عطا فرمائي. چي نيڪ محمد قبر جي لئه تون ٺاهه هتي سامان روز نماز خير خيراتون راضي ڪر رحمان ها راضي ڪر رحمان سومرا فضل ڪري ڪو پرور عمل تي ناهي اعتبار ان لئه بڻجي پئو هوشيار موت جو منظر ڏاڍو ڏکيو آ اوچتو ايندو يار ان لئه بڻجي پئو هوشيار ڪانڌي ڪلهن تي جنازو کڻي پو مٽيء جو رکندئي بار ان لئه بڻجي پئو هوشيار. المقصود ايڪو سائونڊ شڪارپور استاد Ataun Shaikh zero three double zero ڇويهه 84 231 زيرو ٿري ون ٿري 34 85 هڪ 96 رابطي لاء حاجي عطا محمد شيخ شڪارپور.